السلام علیکم امجد پل، جگر تو چطور ہے؟ شکر الحمدللہ، مرچی ترا ہیری، پپ و جگر پل و گلدان درست ترا گونا۔ ترا ہور و گواتا گونی، ترا گوشے جنگا گپتا۔ گپا مکن جنگے، تو گپے زانے، یہ اسرائیل شریں لترائی کشی ایرانا۔ اڑے گندے ایٹمی جنگ بہ بی نا، ما شر اثرمند بیں۔ ما زانا انو اثرمند نئیں، ما ایران سرا ساز زورگائیں، ہما کہ بارڈر بندیں ما نپسکی جنگائیں۔ اسرائیل میدان اللہ گندی سرا بکپاتیں۔ بلے ایران ءَ دہر دپا داتا۔ او اڑے خامنائی، تو مردے ئے۔ انچو اسلامی ملکاں گندے یک جاگہ ببن گوں وتی فوج ءَ بگر ءُ بداراں۔ اشاں اسرائیل نہ، درستیں مسلمان دشمن شکست داتاں۔ راجکمار ءِ فلمی است، منا فلم ءِ نام یاد نہیں، بلے منا ڈائلاگ یاد ہیں۔ پسٹل ءَ ویلن کشی، چو داری، بلے لرزیت، بلے پدا راجکمار گوشی، پسٹل چلانے کے لیے کلائی نہیں، کلیجہ چاہیے۔ مسلمان ملک ءَ بلی پوج است، بلے کلیجہ نیست۔ اے جوس سیزان تو ورگا، اے اسرائیل ءِ گیں۔ کم سے کم ما ہمے کت بکنیں، ما جوس ءِ بائیکاٹا بکنیں۔ اسرائیل ءِ سجہیں سامانانی ما بائیکاٹا بکنیں، اسرائیل ءِ وت بلک بند بی۔ راست گوشے یار، مرچیگا پد شیزان جوس ءِ بائیکاٹ، من ریچنی۔ نہ، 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 تو کجا ریچے؟ منے دے۔ تو اسرائیل جت، کجا روئے؟ تئی سیاست حد کو ہمے جوسا سر بو۔ السلام علیکم گلیں چاروکاں، ہرچ کجا سلامت باتے و گم و سکی مگنداتے۔ ای قصہ صادق مراد ئیگا، ای یک میسجے شما چارت، امیدی شما ای میسج سرا عمل کنے و شیزان جوس سرا انچو کہ ما گوشتگا میسج توکا، ہمے عمل شمارا کنگی۔ گپ اشی کہ ما اے قصہ کتا، اے قصہ ما چاریں و ما انچو کہ عمل بکنیں، بائیکاٹ بکنیں، نہ کہ چاریں انچو گپ بجنیں، ہمے وڑ عمل بکنیں۔ نو گپ اشی کہ ما شیزان جوس ءِ ناما بائیکاٹ کتا، اشکی کنگ نہ، بایدیں ما عمل بکنیں، وتی چماں پچ بکنیں۔ ما بائیکاٹ کنیں، بلے ما عمل نہ کنیں یار۔ عمل بکنے قرباناں۔ کوشش بکنے۔ اے چیزا بالکل کوشش بکنے۔ منی جان، منی دوست، منی سنگت، منی گوشگا آیاں، اے چیز سرا عمل ہم بکنے۔ سلامت بات ئے جگر۔ اللہ ءِ میار۔ اللہ ءِ میار۔